جی سوہݨا سئیں، میں ہاں جگنو رنگ پوری، تساں ݙیہدے پئے وے اساݙا یوٹیوب چینل صادق پاکستان۔ اساݙی اڄ دی ایں سوہݨی محفل دے سوہݨے مہمان جناب سئیں ظفر فرہاد عباسی صاحب تشریف گھن آئن۔ اساں انہاں کوں ست بسم اللہ جی آیاں کوں آہدے ہیں۔ اساں اے وی ریکویسٹ کریندے ہیں کہ اساݙے نال سٹیج تے تشریف گھن آون سئیں ہوراں۔ بسم اللہ۔ تے میں سئیں اپݨی ایویں 2 منٹی حاضری پیش کریساں۔ تمام استاد لوگ ٻیٹھے ہوئے، ایویں میں سبق سݨیساں تے اوکوں ݙیکھسو سئیں۔ ماشاءاللہ۔ سئیں نادر لاشاری صاحب، جناب۔ ماشاءاللہ سئیں، اللہ عمر دراز کرے۔ فرہاد سئیں۔ بسم اللہ۔ ہک غزل سئیں۔ اپݨے رلے رلاویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ۔ اپݨے رلے رلاویں تاں وت گدھی ڄل، ݙیویں سر تے پچھاویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ ڳالھ فرہاد شیریں دی الٹی نہ کر۔ واہ واہ۔ ڳالھ فرہاد شیریں دی الٹی نہ کر۔ ڳالھ سچی ݙساویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ واہ واہ۔ حیاتی، حیاتی ہووے۔ محبتاں سئیں، محبتاں، محبتاں۔ رلی سسڑی کوں مدت گزر ڳئی ہے سئیں۔ رلی سسڑی کوں مدت گزر ڳئی ہے سئیں۔ یاد تازہ کراویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یاد تازہ کراویں۔ تاں وت گدھی ڄل۔ واہ جگنو صاحب، واہ۔ سئیں محبتاں، محبتاں۔ کیا بات۔ ہیر رانجھے دی منزل کوں بھانویں نہ پڄ۔ ہیر رانجھے دی منزل کوں بھانویں نہ پڄ۔ پیار سچا نبھاویں تاں وت گدھی ڄل۔ واہ سئیں واہ، واہ واہ۔ فرہاد صاحب، ہیر رانجھے دی منزل کوں بھانویں نہ پڄ۔ پیار سچا نبھاویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ۔ نفرتاں دے تاں نوحے میں سݨدا ریہاں۔ نفرتاں دے تاں نوحے میں سݨدا ریہاں۔ کیا بات۔ پیار دے گیت ڳاویں تاں وت گدھی ڄل۔ واہ واہ، واہ واہ۔ واہ بھئی واہ۔ ݙاڈھے دھاڑل ہیں روندیں گزردی پئی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ ݙاڈھے دھاڑل ہیں روندیں گزردی پئی ہے۔ ساکوں جیکر کھلاویں تاں وت گدھی ڄل۔ کیا بات، کیا بات۔ آخری مقطع ہے سئیں کہ جیڑھیاں غزلاں توں جگنو لکھیندا کھڑیں۔ اچھا۔ ایہے ساکوں سݨاویں تاں وت گدھی ڄل۔ کیا بات۔ کیا بات ہے سوہݨا، کیا بات ہے جگنو صاحب۔ سئیں محبتاں۔ اللہ خوش رکھے، اے اللہ درجات بلند کرے۔ ماشاءاللہ۔